اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نکیو تے بڑیو، السلام علیکم۔ شاد رہو تے آباد رہو۔ تساں میرا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اجا نا ولاگ جناب، اے واکنگ ٹریک نا تساں کی نظارہ کراساں، اس نا ملاحظہ کراساں۔ اس نا مطلب ہے کہ صبح نے ٹائم بڑی رونق ہونی ہے، بڑی پرفضا مطلب ہے کہ ہوا تے بڑی سموتھ جی مطلب ہے خاموشی ہونی ہے۔ تے لوک بڑے بڑے وی آئی پی لوک گڈیاں پر اچھنے، گڈیاں اتھے کھلانے۔ اے واکنگ ٹریک کم از کم ہی نا، واکنگ ٹریک نا کم از کم میل 1.5 میل نا سفر کرنے، صبح واک کرنے۔ تمام وی آئی پی شخصیتاں، افسر لوک سارے آئے ہونے۔ لہذا اج اساں وی آئے ہاں، نالے تے تساں کی ڈیم نا نظارہ دساں، اے مطلب ہے اس بنے نا یا بند نا۔ تے جناب باقی ہے اس نا وی اگے وی تساں کی مطلب ہے کہ نظارہ دساں۔ تے جناب اے ہے واکنگ ٹریک منگلا بند سکھیا موڑ۔ میں شروع کرنا ہاں جناب، اے جناب اے ایریا، اے ویو ہے جڑا، اے روڈ جانی ہے میرپور، تے اکے روڈ جانی ہے، اک جانی ہے مطلب ہے واپس ادھر منگلا جہلم، دوئی میرپور۔ تے اے جناب سکھیاں نے مقام پر اساں جناب تہانوں نظارہ کرا رہے ہیں۔ اے جناب آصفہ بھٹو پارک ہے۔ اس تو پہلاں وی کئی ویڈیو بنا چکے ہیں، لیکن اج نا نظارہ بڑا خوبصورت اور بڑا کمال ہے۔ تے مزید وی تساں کی اگے جا کے دساں، آؤ پھر چلنے ہیں۔ لو جی، یہ تھوڑی جی مطلب ہے ہلکی پھلکی ویڈیو ولاگ بنایا، اے واکنگ ٹریک نے حوالے نال۔ می امید ہے کہ تساں کی پسند آسی۔ تے مزید لمبی ویڈیو کرنے نا فائدہ کونی، لہذا اس نا اتھے ہی اینڈ کرساں۔ تے جناب ساڑے چینل کی سبسکرائب کرو تے شیئر بھی کرو، لائک کرو، تاکہ آئندہ اچھیاں تو اچھیاں ویڈیو ساڑی حوصلہ افزائی کرو۔ حوصلہ افزائی کرسو تے اچھی تو اچھی ویڈیو تساں کی ملسی، ورنہ یعنی کہ اساں نا حوصلہ افزائی نہ ہوئی تے ظاہر ہے اساں بھی بس کری جاساں۔ تے لہذا اساں کی بس کرنے تو بچاؤ، ویڈیو ساڑی تکیا کرو دلچسپی نال۔ تے انشاءاللہ ساڑی کوشش ہے کہ اچھیاں تو اچھیاں ویڈیو پیش کراں، اپنے لائف ان کشمیر، کشمیر نی لائف کی دساں تساں کی اعلیٰ تو اعلیٰ اور اچھی تو اچھی۔ فی الحال ساڑی مطلب ہے کہ دوڑ اتھا توڑی ہے میرپور منگلا ڈیم نے کنارے جو ساڑے دائیں بائیں چیزاں ہیں، اوہی بنانے ہیں۔ دور سفر کرنا اجے فی الحال مناسب نہیں ساڑے واسطے، کیونکہ ساڑا چینل اس حساب تک نہیں پہنچا۔ انشاءاللہ تساں نی مدد شامل حال رہی تو انشاءاللہ اللہ نے کمنا او دن دور نہیں جدوں ساڑا چینل مونیٹائز ہو جاسی۔ مونیٹائز ہو گیا تے پھر جناب اساں انشاءاللہ کھل کھلا کے ویڈیو دور دور نیاں بناساں، کشمیر نی وادی نیاں، کشمیر نے تمام چھپیاں جگہ تساں کی دساں، اور بیوٹیفل جگہ جناب تہانوں دسیاں جاسن۔ تے جناب اساں اتھے جناب بس کرساں۔ اوکے، خدا حافظ۔ جناب اے نظارہ ڈیم نا، تے جناب بڑی ہی خوبصورتی، اے تکو تلا نکا جیا بنیا۔ تے اے جناب میرے حساب چ نا کچھ کالجیٹ لڑکے ن، کالجیٹ لڑکے جناب نسی کے آئے ہوئے ماڑا خیال ہے سکولاں نے ٹائم پر۔ تے اتھے بیٹھے ہوئے نے، جسلے ٹائم سکولاں نا چھٹی نا ٹائم ہویا، اولا گھر لے جاسن، آکھسن پڑھی آئے ہاں۔ تے اتھے جناب کسانے پہ بیٹھے ہوئے۔ تے او جناب لانچاں دریا منگلا ڈیم نے کنارے۔ تے اے جناب سکھیاں بن، اے سکھیاں بن ہے، اے سکھیاں بن نا ایریا۔ تے اے جناب واکنگ ٹریک، اے تکو جی بڑی خوبصورت اور بڑا کمال نظارہ ہے۔ ادھر جناب میرپور، میرپور نی روڈ ہے جی، ماشاءاللہ جی، اے میرپور انٹر ہونی ہے۔ اک جانی ہے جہلم والے پاسے دینا پنجاب چ، تے دوئی جناب گڈیاں آ رہیاں۔ دیکھو کیسا خوبصورت نظارہ۔ اے آصفہ بھٹو پارک ہے۔ پارک اجے جناب عوام کونی، بچے کھیلنے کودنے والے کونی آئے ہوئے، کیونکہ اج عام دیہاڑا ویسے اتھا اچھنے ن، جمعے، ہفتہ، اتوار بڑا رش ہونا، فی الحال کوئی رش نہیں۔ تے جناب آصفہ بھٹو پارک بڑا خوبصورت ہے۔ ظاہر ہے کچھ لوگ جڑے نا ٹور اچھنے نا، او تے مطلب ہے اتھے کہ مطلب اسپیشل بچیاں نے، کالجاں نے، او شاید آئے وے ہوسن، لیکن عام میرپور نی عوام، میرپور نے بچے، میرپور نی خواتین اجے نہیں آئیاں۔ لہذا اس نا وی تساں نظارہ تکو۔ تے اے جناب میرپور، تے اے فٹ بال چوک، اسی آخنے فٹ بال چوک، D4 ایریا۔ تے جناب فوارے، جناب انہاں خالی چلائے ہوئے، خالی انہاں نی ریہرسل کرنے۔ تے جناب اے ساڑی دوئی ٹیم نے ساتھی نے، نعمان صاحب، اے وی ویڈیو بنانے نے۔ انہاں نا وی ولاگ ہے۔ تے اے جناب مطلوب ہے، اس جناب پکانا پوڑیا۔ تے جناب بڑا خوبصورت نظارہ اور بڑا کمال نظارہ۔ اے صبح نے ٹائم لوک اچھنے ن، واک کرنے ن، کم از کم اک سرے شروع ہونے تے دوا سرا او دور تک جانے، کم از کم میل، 2 میل، 3 میل تک کرنے۔ کچھ لوک اس طرح پھری کے جناب اتھے توڑی جانے ن، اتھے توڑی جانے، کم از کم 4-5 میل نا سفر کری کے مڑی جناب گڈی بی کے گھر۔ خاص کر جڑے وی آئی پی لوک ن، جنہاں کی کوئی ورزش نہ، واک نہ، ٹائم نہیں لگنا، کلاری کاری جا پہ یا بہنے نی جا پہ یا دیہاڑی دکاندار ہی بیٹھے رہنے، تے او جناب واک کرنے ن۔ اے جناب سکھیاں بن، اے جناب سکھیاں بن ہے، سکھیاں بن او قبرستان ہے۔ اے انہاں نیاں زمیناں ہونیاں سن، سکھیاں بنی آلیاں بڑیاں سوہنیاں زمیناں جی، اسے تکو سارا انہاں نے زمیناں نے آثار موجود ن۔ اور ماشاءاللہ اچھیاں زمیناں، چنگیاں، مطلب ہے کہ قابل کاشت رقبے ہونے سن، کھیتی باڑی لوک کرنے سن۔ تے ادھر کوئی جناب پیل گراں ناں سی، پیل، موہری پیل، انہاں نے وی او آثار دسنے پے۔ لیکن اتھے گراواں نے آثار بہت گھٹی گئے نے، کیونکہ اتھے جڑے بن بنایا نے تے بننے آلیاں اتھوں مٹی چائی کے بنے سٹی ہے۔ باقی جس طرح دوئے گراں بڑبن وغیرہ، او انہاں نے آثار موجود نے، کھنڈرات موجود نے۔ لیکن اے ہے کہ سکھیاں بن نے کھنڈرات اجے کونی رہے، ختم ہوئی گئے نے، کیونکہ اتھوں بٹے شٹے چائی کے تے جناب بنے پلانے رہے۔ 1.5 کلومیٹر ہوسی جڑا صبح۔ لو جی، اے میرپور روڈ ہے۔ اے روڈ جناب میرپور انٹر ہونی ہے، اے روڈ جانی ہے، پاکستان کی ملانی ہے جی۔ ہن جناب ویو اتھوں تکو دوروں۔ تے اے جناب سکھیاں بن نا ایریا جی، سکھیاں بن، سکھیاں بن نا ایریا ماشاءاللہ جی بڑا خوبصورت ہے۔ ڈیم نا ایریا بڑا خوبصورت ہے ماشاءاللہ۔ اثاثے، جتنیاں وی اساں نیاں چیزاں، انہاں نی اساں کی حفاظت کرنی چاہینی ہے، انہاں کی اساں کی تکنا سننا چاہینا ہے۔ تے اے سکھیاں بن، شاید کوئی بن ہوئی ہے تے سکھیاں ناں بن پیا، جس طرح بڑبن نا ناں بڑبن ہے، شاید اے بن ہی ہوئی ہے، انہاں نی بن ہوئی ہے تے اس نا ناں بنی سکھیاں بن، جس طرح بڑبنی نا ناں بڑ بن، بنی نا یعنی کہ بن شامل ہے، بوڑ بن بڑبنی نا۔ میرے حساب چ جس نا ناں پیا، اتھے بوڑ وی ہے سی تے بن وی ہے سی، تلاء جسی آخنے۔ تے اے سکھیاں بن ہے تے اے نال اے بن ہی ہے جی۔ اے بن ہے، بنی نا نشان جناب واضح دسنا، لہذا اندازہ لگایا جائی سکنا اے اس نا ناں تیاں پیا سکھیاں بن، سکھیاں بن جی۔ اے سکھیاں بن نا ایریا بڑا ہی خوبصورت ہے۔